کجھ سوچ تاں سہی جو بے فائدہ توں اپݨے لوک مریندا پئیں، کر خوف خدا فرعوناں دے کیوں آکھے روز منیندا پئیں، کجھ سوچ تاں سہی جو بے فائدہ توں اپݨے لوک مریندا پئیں۔ اسلام دے ناں تے بݨیا ہئی ساݙا پاکستان بکھردا پئے، انصاف تے رحم تاں نئیں ملدا، اتھاں ظلم تے جبر دگھردا پئے۔ کیویں منہ ݙکھلیسیں محشر وچ توں اپݨے نال کریندا پئیں، کجھ سوچ تاں سہی جو بے فائدہ توں اپݨے لوک مریندا پئیں۔ قطاراں ہن اتھ ظلماں دیاں، ݙسوں کیڑھی کیکوں کئیں مارا، تھیا ظلم قصور اچ زینب تے، ٻئی ڈسکے ٹکڑے تھئی زہرا۔ کیوں بے حس تھی ڳئیں دنیا تے، چپ کر کے پردے پیندا پئیں۔ کجھ سوچ تاں سہی جو بے فائدہ توں اپݨے لوک مریندا۔ یا ماڈل ٹاؤن اچ ظلم تھیا، نئیں ابھرا اکا چپ رہ ڳئیں۔ کوئی اتنا جگرا نحش ہیوی، سݨ چیکاں آہیں ول سہہ ڳئیں۔ میں بزدل بالکل ہاں بیکار، رویے نال ݙسیندا پئیں۔ کجھ سوچ تاں سہی جو بے فائدہ توں اپݨے لوک مریندا پئیں۔ کر خوف خدا فرعوناں دے کیوں آکھے روز منیندا پئیں۔ کجھ سوچ تاں سہی جو بے فائدہ توں اپݨے لوک مریندا پئیں۔ حق تاں اے ہئی پیار کریں ہا قوم دے نال توں باقاعدہ، ول نفرت گھن کے جیوݨ دا ݙس ایں دنیا تے کیا فائدہ۔ سارے جڳ تے رسوا کر کے توں ساݙے ملک دی شان کھنڈیندا پئیں۔ کجھ سوچ تاں سہی جو بے فائدہ توں اپݨے لوک مریندا پئیں۔ او کوڑ دا سنگتی بݨ ڳیا ہیں جو حق دی راہ تے نئیں ویندا، جیکوں قوم چݨے دل نال اتھاں اوکوں یار حکومت نئیں ݙیندا۔ بݨوا فارم 47 کوں بیکار حکومت ݙیندا پئیں۔ کجھ سوچ تاں سہی جو بے فائدہ توں اپݨے لوک مریندا پئیں۔ کل دی ڳالھ ہے 24 کوں آئی قوم ہئی سکھݨے حق کیتے، قانون اجازت ݙیندا ہے ڳئے پہنچن اپݨے حق کیتے۔ نااہل حکومت دی من کے معصوم تے فیر چلیندا پئیں۔ کجھ سوچ تاں سہی جو بے فائدہ توں اپݨے لوک مریندا پئیں۔ پھل تروڑ گھدے نی شاخاں توں کیا ملیئی او کملا ویسن، پچھیں روسیں ہائے وو کیا کیتم تیݙیاں سوچاں چین ونڄا ویسن۔ ضمیر اے پچھیا کیا فائدہ میکوں مار کے نیر وہیندا پئیں۔ کجھ سوچ تاں سہی جو بے فائدہ توں اپݨے لوک مریندا پئیں۔ مقطع ہے سئیں قابل غور۔ بند کر کے شیر کوں پنجرے وچ ودا آدھیں ݙاڈھا تھی ڳیا ہاں۔ بند کر کے شیر کوں پنجرے وچ ودا آدھیں ݙاڈھا تھی ڳیا ہاں۔ جے ݙاڈھا ہئیں وت کیوں آدھیں مر مر کے خوف کوں پی ڳیا ہاں۔ ساݙا کیا بݨسی جے ٻاہر آیا تہوں ساجد بغض پلیندا پئیں۔ کجھ سوچ تاں سہی جو بے فائدہ توں اپݨے لوک مریندا پئیں۔ کر خوف خدا فرعوناں دے کیوں آکھے روز منیندا پئیں، کیوں آکھے روز منیندا پئیں۔